खलक वाई बुखारी शरीफ से हदीस मुस्लिम शरीफ से हदीस नस्ता बुखारी से नस्ता फलाना से नस्ता हालांकि छा सर इल्म नहीं नहागता पर दुखशिबान रगदा बिल्कुल न दबकार बुखारी शरीफ से अहादीस मौजूद दी देना छा इनकार नस्ता खो आया पर दे बाने बा अहले इल्म खलक जगीरे चन सखो इल्म ही होता छपा हादिस बांधो को प्यार शिदा हादिस चशायदा चेहरे पर हादिस किस्मों बांधे प्यारी चेहरे दे इमामानो मुजतहिदानो इज्तिहाद मनी चेहरे फ़िक़्ह मनी कुरान मनी उसूल मनी न मुस्लिम शरीफ से हदीस मुबारक था नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम हदीस मुबारक था अला जाबिरिन क़ाला खरज अलैना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़क़ाल माली अराकुम राफ़िई ऐदियकुम कअन्नहा अज़नाबु खैल शुमसिन उस्कुनु फ़ी सलात। हज़रत जाबिर रज़ियल्लाहु ताला अन्हु फरमाए कि नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम मुझ बांधे रूह आए नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम मुस्तफ़ फरमायल माली अराकुम आय दाद छविनो दा तासु शको माली अराकुम का अन्नहा राफ़िई ऐदियकुम का अन्नहा अज़नाबु खैल शुमसिन उस्कुनु फ़ी सलात। दाद तासु छविनो जे तासु खपल्ला सुना बार बार शिगाओ लका शरीर गोड़े दे शरीर अस्पुलमान चकम दा पर जिबा दिन तम गिर और बार बारे दाला दाले हुए दा तासो दासे वले कहो यानी बार बार लसुना मशिगाओ उसकुनो फ़ी सलात तासो पर सुकून सरा वसीडुल मांजिशे सुकून सरा वसीडुल मांजिशे मुन पर सुकून सरा नदा मुस्लिम शरीफ हदीस मुबारक था कि नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाई माली अराकुम दादा तासो छुविनो कि तासो खपल्ला सुना बार बार शिगाओ लका शरीर गोड़े चके में दे शरीर अस पे बार बार खपल्ला मानो शिगाई दा फतावा रिज़विया सफ़ा 184 184 बांधे दा जिक्र करा दा से आया दा रफ़ा यदैन चो हुक्म दा फरमाए सवाल दादा रफ़ा यदैन मन दा कोना दे चो हुक्म दा जवाब रफ़ा यदैन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किया है या नहीं और किया है तो कब तक किया शुमाल पूरी दा रफ़ा यदैन कड़ायदा जवाब दालिक नदा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से हरगिज़ किसी हदीस में साबित नहीं कि हुज़ूर अक़दस सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हमेशा रफ़ा यदैन फरमाया बल्कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से इसका खिलाफ साबित है न अहादीस में इसके मुद्दत मज़कूर है हाँ हदीस इसके फ़ेल व तर्क दोनों में वारिद है। फरमाया नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ना हरगिज़ रफ़ा यदैन हमेशा के लिए साबित न दा हमेशा दे पारा नबी अलैहिस्सलाम रफ़ा यदैन कड़ाई बल्कि दे खिलाफ अहादीस साबित थी कि नबी अलैहिस्सलातु वस्सलाम दा अमल न दा कड़ाए नबी अलैहिस्सलातु वस्सलाम दाना मना फरमाए ले दा फरमाई हज़रत अब्दुल्ला बिन मसऊद रज़ियल्लाहु ताला अन्हु ना मरविदा कि हज़रत अब्दुल्ला बिन मसऊद रज़ियल्लाहु ताला अन्हु फरमाई क्या मैं तुम्हें ख़बर ना दूँ कि हुज़ूर पर नूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज किस तरह पढ़ते थे। हज़रत अब्दुल्ला बिन मसऊद रज़ियल्लाहु ताला अन्हु दायाव जलीलुल क़द्र सहाबीदा नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम सरा इंतहा दर्जे
محبت لرلای او نبی کریم علیہ الصلوۃ والسلام د خپل علم سند ور کړای دا نبی علیہ الصلوۃ والسلام خدمتونه کړې دي عبد الله بن مسعود بن نبی علیہ السلام سره همیشه د پاره نبی علیہ الصلوۃ والسلام خدمت وکولای هر وخت نبی علیہ الصلوۃ والسلام برګاچه حاضر نو دا فرمایي صحابه او د صحابه آیا تاسو نبی کریم علیہ الصلوۃ والسلام مون نترو شو چې نبی علیہ الصلوۃ والسلام بل مونږ څنګه کولای فرمای بیا حضرت عبد الله بن مسعود رضی الله تعالی عنہ شروع سره په مانځ باندې ودر دای عبد الله بن مسعود رضی الله تعالی عنہ مونږ وکړلای سیوا د تکبیر تحریمه نه شکلا د بیا لاسونه نکړ چیګو تکبیر تحریمه د پای لاسونه چیکړو دینه سیوای بیا لاسونه نکړ چیګو یا ورتی چیکړو بعضی کسانو د حضرت عبد الله بن مسعود رضی الله تعالی عنہ احادیث وای دا ضعیف احادیث تا دیتا ضعیف آئیگی حالانکہ دی ضعیف پتہ نہیں ہوتا چې دا ضعیف وای چشتا حدیث قسمو پتہ نہیں چې دا وای چشتا او بده صحابونا مفت معلومات کی چې آیا صحابہ دغه احادیث تا صحیح وای که دغه احادیث تا ضعیف وای حدیث مبارک تا عن المغیرہ قال قلت لإبراهيم حديث وائل أنه رأى النبي صلى الله عليه وسلم يرفع يديه إذا افتتح الصلاة وإذا ركع وإذا رفع رأسه من الركوع فقال إن كان وائل رآه مرة يفعل ذلك فقد رآه 50 مرة لا يفعل ذلك حدیث مبارک دا حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ فرمائی چې ما حضرت ابراہیم نخی رضی اللہ تعالی عنہ تا د حضرت وائل رضی اللہ تعالی عنہ حدیث بیان کړای حضرت وائل رضی اللہ تعالی عنہ حدیث میں وہ تا بیان کړای دا چوک فرمائی حضرت مغیرہ فرمائی چې ما دا حدیث حضرت وائل وال چې اغل نبی علیہ الصلوۃ والسلام نا نقل کړهو کم حدیث نقل کړهو حدیث دا نقل کړهو انه چې حضرت وائل دا یو صحابي دا لیمن راغلاو نبی کریم علیہ الصلوۃ والسلام سره چوش په کړي وي نبی کریم علیہ الصلوۃ والسلام نے احادیث لیکلي دي وائل فرمایي چې وائل دا حدیث بیان کړه دا انه را النبی صلی الله علیه وسلم چې د نبی کریم علیه الصلاۃ والسلام وقت لای ویل دلای چې نبی علیه الصلاۃ والسلام المنش کولای يرفع يديه نبی کریم علیه الصلاۃ والسلام لا سنا مبارک چکړه اذا افتتح الصلاۃ شکل نبی علیه الصلاۃ والسلام المنش کولای یعنی تکبیر تحریمه وال دغه لاسونه مراد دي چې نبی علیہ السلام المنشور کولای لاسونه چکړه واذا ركع واذا رفع راسه من الركوع او فرمایي چې کله نبی علیہ الصلوۃ والسلام رکعت وکړلای یعنی رکوع مخشي رکوع تلا نو تلا بیا نبی علیہ الصلوۃ والسلام لاسونه چکړه یعنی رفع یدین عمل او فرمایلای واذا رفع واذا رفع راسه شکل سر مبارک چکړای رکونا او طلای سجده تھا بیا دغه عمل مبارک او فرمایلا یعنی رفع یدین وکړو نو فرمایي چې دغه حدیث ما وتا بیان کړای حضرت ابراهیم نخی تا ابراهیم نخی دا شکم دا یو جلیل القدر صحابیو نو فرمایي چې حضرت ابراهیم نخی رضی اللہ تعالی فرمائی فقال ان كان وائل رآه مرة يفعل ذلك فقد رآه 50 مرة لا يفعل ذلك فرمائی ابراہیم نخی رضی اللہ تعالی فرمائی اے مغیرہ اگرچہ حضرت وائل رضی اللہ تعالی عنہ
نبی کریم علیه الصلاۃ والسلام لیدلای دا چې لاسونه مبارکي چې کړې دي بهشکه لیدلای دا خو نبی کریم علیه الصلاۃ والسلام یو ور لیدلای دا حضرت وائل رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام یو ور لیدلای دا چې لاسونه مبارکي چې کړي وو اور فرمائی فقد رآه 50 مرة لا يفعل ذلك اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ 50 ویرتی 50 نبی علیہ الصلوۃ والسلام لیدلای دا چې نبی علیہ الصلوۃ والسلام دا رفع یدین عملو نه د فرمایلای عبداللہ بن مسعود دا فرمایش اے مغیرہ ٹھیک تا حضرت وائل رضی اللہ تعالی عنہ حدیث مبارک لکلا دا نبی علیہ الصلوۃ والسلام نا نبی علیہ الصلوۃ والسلام لیدلای دا خو چونکہ حضرت وائل رضی اللہ تعالی عنہ صحابیو بالکل جلیل القدر صحابیو خو حضرت وائل رضی اللہ تعالی عنہ اسلام قبل اولو بعد دا یمن راغلاو او نبی علیہ الصلوۃ والسلام سره شو رجی مل مسئلہ او حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ لوڑکیننا بچپن نبی کریم علیہ الصلوۃ والسلام سره د نبی علیہ الصلوۃ والسلام خدمتونه بیا کول او د نبی علیہ الصلوۃ والسلام احادیث بیا لیکل عبداللہ بن مسعود چې هغه جلیل قدر صحابیو چې نور صحابه دنه علم حاصل کړی دا نور صحابه دنا علم حاصل کړه دا هغه جلیل قدر صحابیو فرمایي لہذا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ 50 مرتبہ نبی کریم علیہ الصلوۃ والسلام لیدلای دا چې نبی علیہ الصلوۃ والسلام دا رفع یدین عملو نه دا کړای یعنی فرمایي چې دینه معلومه دا اصله چې هغه ابتداء اسلام په دور چې نبی کریم علیہ الصلوۃ والسلام کوم عمل مبارک کړهو هغه اوس منسوخ تا که منسوخ نه وو نبی کریم علیہ الصلوۃ والسلام با ضرور کړهو بل حدیث مبارک دا حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ روایت تا فرمائی قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم يرفع يديه حين استقبل الصلاة حتى رأيت إبهاميه قريبا من أذنيه ثم لم يرفعها فرمائے کہ ماں نبی کریم علیہ الصلوۃ والسلام وقت لائے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام لاسونه مبارک چکڑو چکلائے نیت تڑلائے اور دے صحابہ محبت تگورا دے صحابہ اغا علم حاصلوان جذبے تگورا فرمائے ما دورا و تاو قتل چې نبی علیہ الصلوۃ والسلام کله لاسونه مبارک چکړو حتی رأیت ابهامه قریبا من اذنیه تر دې حد ما او ته قتل چې نبی علیہ السلام دا ګوتی مبارکه دو غرو مبارک ته شی ور نږدې کړي ته دورا مې وته قتل چې شی ور نږدې کړي اذنیه غرو مبارک ہوتا اور فرمائی ثم لم يرفعها دینا بعد بیا نبی کریم علیہ الصلوۃ والسلام لاسونه مبارک نکړي شي